اے گوں ورگا نہیں۔ ہاں۔ اے خاندان ءَ چکار داری۔ اے خاندان ءَ چکار داری۔ من کرا چہ مردے نشتہ نام ءَ نہ گراں۔ بچارتے ماشاءاللہ۔ نام تو گپت، تو شر نام ءَ نہ گپت۔ بلے بچے باز نشتہ بچو۔ بلے ورگ نہ وا۔ ورگ چون نہ وا؟ منی ہمراہ۔ ایشی صرف ناشتہ یک اکروٹے۔ اکروٹ ابھی کپ کا کپے منا دا کپے وت وا۔ کپے منا، کپے تئی، کپے منی۔ ہاں۔ جتانی بازار بلگورا چے حافظ ساجد جستا میریں، بلے مارا جست راہی کتا چا شادی کورا چے لال دیدارا۔ لال دیدار گوشی کہ ناکو پیدار کا گولو اشکنگا ننندی، پرچہ ننندی؟ من چو چون ای جست برے کہ راہ داتگا۔ کیا راہ داتگا؟ ہما دیری دیوان۔ دیری گا۔ جی ہاں، ٹھیک ہے۔ پیدار کا گولو پمشکا ننندی کہ اودا وامدار ہے۔ اودا وامدار ہے۔ او، اودا مردمانی کرا لہتے پیسہ ہی زرتا زمانگا۔ نو در پیش داشت نہ۔ دیوتر اودا پیش داشت نہ کو سیاہیں دیما۔ اچھا۔ سیاہیں بڈا۔ جتانی بازار بلگورا چی حافظ ساجد جتوی گوشی ناکو منا ہستیں یک سنگتے، منی سنگت تربتا وانگا انت اور ہر وہدے کہ چھٹیاں کیت لوگا گڑا وہدے کہ من گوشاں کہ برو پلان کارا بکن گوشی من کار کت نہ کناں، منی دل ہلاسیں۔ ہر وہدے کہ لوگا کیت گڑا ہمے زنگ و شکایت کن، بلے وہدے کہ تربتا روتیں گڑا شریں۔ اے چون؟ حافظ جان، بچہ ما وہ گپا تچکیں کناں۔ نی حافظ جان بیچارہ معذورے۔ جی ہاؤ۔ نی مئے وڑے کماشے معذورے مردمانی کئے ہمراہ بی؟ جی ہاؤ۔ نی حافظ جان، اے منا ترا چی بیزاری چونے۔ ٹھیک ہے۔ نشک تئی سنگت کہ ادا کہ تئی ہمراہ نبی تربتا شر ہے۔ او تربتانی اودا اسکولی بچکاں۔ آن گوما تری گردی ادا اودا من تو کماشین منی تئی کرا کئے کئے گپے کا چیزے کا۔ یا کہ کاری بندنے کارا کا۔ او ایشی دگہ چیزے کاسے مانا مقصد نہیں۔ کاسے مانا مقصد نہیں۔ او عبدالرشید ڈنڈاری۔ پمشکا قدیر واحد نہ کندگا۔ من نہ کندگا، او جی او۔ نہ کندگ بٹن میں بند کتا۔ ایشی پب بھی۔ من بند کتا، من لانی پب بھی۔ بچ بھی دست لگے۔ اچھا، عبدالرشید گلزاری گوشگا کہ یہ نہ یک منٹی۔ نماسگاں لاتی ء میسج اتکگاں، شما دیم ہفتگا وان شے ناما گریں۔ نامانش بگے۔ شاہ فیصل۔ جی۔ نثار جان۔ ٹھیک ہے۔ یعقوب داد۔ ٹھیک ہے۔ اقبال بلوچ۔ ٹھیک ہے۔ ریاض احمد۔ ٹھیک ہے۔ گنج بخش جمال۔ ٹھیک ہے۔ سراج دشتی۔ ٹھیک ہے۔ عرفان ناز۔ ٹھیک ہے۔ اشانی من اتکگا سر بیتگاں، مہر جان مہر ہے۔ مہر جان مہر، اشانی جو ستکگاں دگہ رنگ ودار ہے۔ اشاں من دیم چکرا ضرور وانے، ازرا دشتی ہے اتکا۔ جی ہو، عبدالرشید ڈنڈاری جست ناکو کہ ما چوناہا کاروبار کنگا ہوں، چپسے بزاں آلو ہے، چپسے پچگے۔ بلے منی کرا یا مردے کیت، گوشی مانا نپتکگیں آلو بدے۔ من گوشی نپتکگیں آلو تو چون کنے؟ گوشی ورینے ما نپتکگیں آلو ورے۔ چایا بیار۔ چا تو بتائی چام گو چام۔ لالا چایا بیار، لالا۔ تو لالا کاری تی، لالا منیر ہے۔ تو لالا منیر تو چون دیس کے چاہتا یار؟ ما پیالہ دیتا۔ پیالہ دیستا نا جی ہاں۔ چاہتے کہتے ناکو۔ ناکو جی، جی، گوشگائے۔ لالا منیر گوشی کہ لالا منیر نہ گوشی۔ لالا منیر ہم گوشی جوستے اور قصہ بیار۔ اور بلنگورا چی علینا دشتی۔ چپسا چونے؟ ہاں، چپس تو جواب نہ دا۔ گوشی آمگیں چپس 10 10 کلدار زوری تو وا۔ اچھا، گوشی آمگ۔ ماپا چی عبدالرشید گوشی۔ ایشی رد دی گڑا۔ ترا بچے چیز بھائی ہے نا۔ ہاں، تو آمگیں زیری شر۔ جی ہاں۔ شیرچائے۔ جی ہاں، شیرچائے۔ یا آمگیں زیری شر۔ جی ہاں۔ یا کچائیں زیری شر۔ جی ہاں۔ اسے کچائیں آمگیں یک نہیں۔ یک تو اسے جی ہاں۔ تو اسے جی ہاں۔ ہمارے خیال کو چاہا ہے نا۔ جی ہاں۔ تو پھر چال وارتا۔ نہ، چاہ ما وارتا لالا، یار چی چاہ میں سر ریت کے گا نا۔ ما اللہ لگے، وہ مزے جی من خیال کو لالا کہ چاہ لالا، اللہ چم داتا۔ چم میں داتا، بلے برے برے اچو گھبرائے نہیں دی چیتیش۔ آؤ چونے۔ ہاں، ہاں، آؤ۔ اچھا، گڑا ایشی تو ریڈی۔ بسکوٹ ابر منچو۔ بسکوٹ نہ ورے، ہاں۔ بسکوٹ نہ ورے۔ نہ تو مور من۔ بسکوٹ لالا بار۔ بار تی، جی ہاں۔ بلے گورا چے بار گوشگا، کہ قصہ بیار ناکو، انیلا دشتی گوشگا، شیرین بلوچ گوشگا، رحیم امراض گوشگا، اور سورک کلاتکا چے عبدالغفور گوشگا، مشکیا چے علی شواز گوشگا، دشتا چے سارا دشتی گوشگا، کلاتکا چے، کلاتک سورگا چے افرا گل معراج، و سراج جان، پسنی ءَ چہ قمر بدل و دشت ءَ چہ ازرا دشتی، تربت ءَ چہ لالا منیر اور چہ بلیدہ ءَ چہ ماسٹر نوربخش، ماسٹر نوربخش۔ عدنان، اوہو۔ عبدالرشید انداری، عمر دوست کلکوری۔ ترا ما حال دیں۔ ہاں، سال وفا۔ برحال زی مغرب وہدا ماسٹر نوربخش ءَ منا کال کت کہ ماشاءاللہ ناکو دیوان سک باز وش انت اور ناکو ءَ را اللہ سلامت بکن۔ آمین۔ اور ما شمئے واسطہ، یعنی منی ناہ دیم دیگا۔ منا گوشتی من ناہ را دیگا تی گٹ مٹ بھی شتر با۔ من بندر نہ دیں گو۔ دل وشی میں۔ چاہ من تو گٹی کی بل بچو ور چاہ ما۔ چاہ چو۔ اے وڑا چاہ مارے تو میں للے گناہ چی سو۔ تو یار اے وڑا کہ مرے نہ گونا انچی بنا قصہ بیا۔ قصہ بلے۔ بلے۔ من چو گونڈے قصہ کارا۔ بلے۔ ہما زمانگا مان و جمل مات مسکتا چنے بیتگیں۔ اچھا۔ تو جمل مات۔ آؤ۔ جی۔ ما کہ اودا مسکتا تے۔ بلے۔ گڑا جمل ماتا۔ بزاں ما روچا رواں کار کناں۔ بلے۔ شپا کایاں لوگا۔ بلے۔ بزاں تو مسکت پوج اتکا، ایشی پوجی گد بار کتا۔ جی۔ گوشدار بلے۔ گوشدار، ہاں۔ ایشیا کہ پوجی گد بار کتا۔ جی۔ گڑا ایشی جوڑا جمل ماتا داتا۔ آئی منی واسطہ گپتگ گوں۔ جی۔ ما وہ شپا اتکاں بیٹیں بہ لوگا۔ بلے۔ ما کہ لوگا اتکاں، ما چرے لوگ بندیں۔ لوگ بندیں۔ نی بیٹیں بے نا۔ جی، جی۔ ڈن پوجی ترگائیں۔ بلے، بلے۔ ما پریشان بیتاں۔ بلے۔ ما چو نی نندکائی اتکاں۔ جی۔ نندکائی گراں، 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 گراں۔ ما اتکاں لوگ دروازگ کے رستنی، ما دروازگ ٹکے من یاسین پوجی درسا چی نا۔ جی، جی۔ ما کو جمل مات۔ ہاں۔ پشتا چہ آواز دات چی، ہاں۔ من گو، اے تاوے گوشی، آؤ، منا پوجی جوڑی گد گورا داتا، من چی مرچی گورا کتگا۔ مرچی گورا کتگا۔ من گوشتا ترا پوجی۔ پوجی جند ایں، بلے، بلے، بلے۔ ہاں۔ ناکو شما چو شکر ایں زمانگے مردم۔ بلے خیر، ناکو دیوان گڈی وہدا ما لوٹیں کہ یک تژن و بچکندی شعرے بی بی، تو چے شعر؟ آؤ بی بی، ہاں۔ تئی آواز۔ منی آواز بی بی؟ ہاں۔ من تو دوئیں گوشیں چونے؟ ما بگندانی بلے۔ بلے ما چارگا ہنے تنا وہدا تک مارا دست کپی، طنز و بچکندی ہمیں شعر گڑا شمے دیما وانگ بیتیں۔ داؤد جوہر گوشگا کہ آواز سک صاف ہیں اور ریڈیو، اچھا۔ جی ہو۔ بلے، بلے۔ جی ہو۔ ناکو شعر من دست نہ کپگا ہیں۔ شعر دست نہ کپتا؟ جی ہو۔ داؤد جوہر ہے۔ ہاں۔ گونڈے قصہ بیارا۔ داؤد جوہرے بیارا قصہ۔ ہاں۔ بارے۔ یک رندی سوری بھی مر مردمی دعوتی دا۔ بلے، بلے۔ ٹھیک ہے۔ مارا کہ بچہ مردا مارا دعوت منے داتگا۔ جی ہاں۔ ما غلطی کائی۔ داؤد داؤد بگو۔ ما وہ نزانت نا۔ ٹھیک ہے۔ وہ تو مردمان چو ورگ آورتنی بچنی لین سرا دیان کنا نا۔ بلے، بلے۔ ورگاں کہ آرا نا۔ بلے۔ ہما اولی لین دیگا تو داؤد دست سنی گوشی انگو بیاری۔ اچھا، انگو بیاری۔ ما شاپ شاماتی۔ اچھا۔ ما کو چی میں ویلی و دور دیا۔ ہاؤ۔ لین سرا مردماں ورگ دیگا، تئی نمبر کے تو رسی۔ جی۔ میں سک گوجنگوں۔ اڑے، گڑا گوجنگ بوتا نا؟ گڑا گوجنگ ما چون کو گڑا؟ تو چون کت؟ ما شیلا چی کش کسگا ملیا۔ بلے، بلے۔ کش چو ما کش کسگا ما چو پشت کائی دے، ما مردم بچے ترا مگندا۔ بلے، بلے۔ بزے شیلا چی ڈائریکٹ دپے چے شیلا جی ہاں۔ لوکا شو۔ بلے، اوہو، گپتی ہاں۔ داؤد ترپگا کا۔ جی ہاں۔ ناکو شعر ما دست منا نہ کپگا ہیں، بلے من یلا شعرا، دیگہ کچی شعر گوشیں۔ شعری بگوش۔ کپے تو کپے ما۔ او بارے۔ ہمبل منی، ہمبل منی، تو گم منی، تو گل منی۔ شاہزانتیں پازل من نیاں، البت ترا سوجے دیاں۔ سوجا منی ہمبل بگر، داں زندگے تو جان مگر۔ اے اکبر گلا نیمبال بے۔ زندہ بلے جنجال بے۔ لنڈی پتو باز گہتریں۔ بگوش مچو بندہ۔ او جندے ترا بس گم پریں۔ گم پریں۔ مناں کہ باز۔ مناں کہ باز۔ مناں کہ باز جن جنتیں۔ جہندم بلے بے منتیں۔ واہ، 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 واہ۔ تئی دل نہ منیت لنڈیا۔ ترسے۔ ترسے چا جندے بنڈیا۔ منی وڑا۔ او تو چو بنڈکائے۔ ناکو اے بنڈی نہ یا دومی بنڈی ہے۔ اور چوکن گڑا دو جن بگر۔ چوکن دگہ دو جن بگر۔ چوکن گڑا دو جن بگر۔ نادیں دوینا کر مکر۔ جی، جی۔ پچو گدش ہم رنگ ببن۔ درش ہم ریڈو جنگ ببن۔ واہ، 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 واہ۔ دوستی دل زانگ نبیت۔ دل گوں کسا وانگ نبیت۔ بنجن مبیت شرطی سرا۔ لیٹ سر جنے نزو گورا۔ جی، جی۔ بنجن گڑا وت ساز بیت۔ وت گوں ترا ہمراز بی۔ یکیں جنین ناز باز کن۔ سر ڈمبریں واز باز کن۔ او کنت ہر دمان لوٹ و طلب۔ لوٹاں نبیت حدا چہ حدا ہتم۔ جی ہو۔ صحبا نرونڈیت داں شپا۔ دور دنت ترا رنج و تبا۔ جی، جی، حیران بے نی چون کناں۔ کئی دردپے کلا چون کناں۔ جی، ڈنا روے لوگ ء گم انت۔ ڈنا روے؟ لوگ ء گم انت۔ او، کائے ادا لوگ جندم انت۔ اوہو۔ گوں ہمے گالا ما چہ شما چہ لوٹیں ہلاس ہیں اور ما چہ شما چہ لوٹیں اجازت۔ جی، جی، گوں ہمے گپاں شما چہ لوٹیں اجازت۔ گوں ما رضا بدے، ما چائے وریں۔ جی، اللہ شمئے پشت و پناہ۔